دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى ابائه الصاوت وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكن ورزقته وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخيك الحسين عليه السلام. يا مولاتي يا سيدات اغيسيني يا مولاتي يا سيدات اغيسيني يا الله يا محمد يا علي يا علي ادركني في سبيل الله. صلوات سارے حضرات مل کے پڑھو محمد وال محمد ذات. صلوات اپنا عظیم عبادت ہے اپنا اپ نو تھوڑا نہ سمجھو کافی مجمع ہو گیا مل کے صلوات پڑھو وال محمد ذات. نعرہ تکبیر جڑے پچھلے بیٹھے ہو تسیں تکلیف کریا ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ وال نعرہ حیدری یا علی ادرکنی فی سبیل اللہ حسینیات. سارے بولو بھائی حسینیات زندہ باد یزیدیات مردہ باد یزیدیات مردہ باد اہل بیت دے دشمن تے لعنت اہل بیت دے دشمن تے لعنت. متر کرو زباناں نوں نال صلوات دے بڑی مہربانی. سب تو پہلے تو میری دعا ہے کہ مولا کائنات تواڈے اس مقدس دربار ٹرایا بانی جشن دا جشن منایا بانی جشن دا خرچ اخراجات تمام ذاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری سائیں اپنے دربار وچ قبول تے منظور فرماویں. بس تیرے نو ویڑے آباد رہنو گھر جتھاں ذکر حسین ہوندا ہے ذکر دست کا جو بیمارن مولا شفا کامل عطا جو تنگ دستن مولا رزق کے حلال عطا فرمائے. آج دی رات بڑی بابرکت رات ہے بلکہ بڑا بابرکت مہینہ ہے تے جڑا بندہ قبلہ مختار شاہ جی جڑا بندہ اپنے واسطے آمین بھی نہیں آکھ سکدا او بندہ بخیل ہی بڑا ہے. آج دی رات دست کا جو بیمارن مولا شفا کامل عطا فرمائے جو تنگ دستن مولا رزق کے حلال عطا فرمائے جو مقروض ان مولا انہاں دے کر دفاع فرمائے آئی دی رات دست کا جو بے اولاد ان مولا انہاں اولاد نرینہ عطا فرمائے. اس پاک دربار جو نیک دلی خواہشات لے کے آئے ہو مولا تمام دیا قبول تے منظور فرماوے حجت دارائن حجت قائم سرکار صاحب الامر امام دا جلد از جلد ظہور ہوئے سانو نظر معرفت ہوئے مولا سانو اس قابل بناوے جو سا اپنے امام دی زیارت تو مشرف ہو سکا محمد وال محمد ان کسے کمینے دا محتاج نہ فرما سوائے غم شبیر دے کول دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رہا. ہائے اجازت جی میں ذکر پاک شروع کراں جشن پاک. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الشبان شہری توجہ ہے نا بابا الشبان شہری با مختار شاہ جی نبیان دے سلطان نبی دا فرمان ہے توجہ بابا نبیان دے سلطان نبی دا فرمان ہے جو شعبان میں محمد مہینہ شعبان میں محمد مہینہ رجب میرے بھرا علی دا مہینہ خضر بھائی رجب میرے بھرا علی دا مہینہ تے ماہ رمضان
بولو تو صحیح سارے روزے دار ہو روزے تو سارے رکھ دے ہو ماہ رمضان اللہ دا مہینہ اللہ دا سوالی سوال کیتا کہ آقا تسا فرمایا توجہ ہے نا جو شابان میرا مہینہ حضر بھائی شابان میرا مہینہ شابان ہی تواڑی آمد ہی نہیں تواڑی شہادت ہی نہیں توجہ ہے نا تواڑی شہادت نہیں ربیع الاول ہی تواڑی آمد ہے تسا آدیو شابان میرا مہینہ نبیاں دے سلطان نبی مسکرا کے آدن ربیع الاول اچ میں ایک دفعہ آیا میں شابان اچ کئی دفعہ آیا تواڑیاں زندگی آمن بھائی اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی تواڑی زندگی ہوئے بھائی ربیع الاول اچ میں ایک دفعہ آیا شابان اچ میں بار بار آیا کیونکہ اے بھی نبیان دے سلطان نبی دا فرمانے کہ اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد ساڑھا پہلے محمد ہے ساڑھا درمیان محمد ہے ساڑھا آخری محمد ہے اسا سارے دے سارے محمد ہیں اس واسطے فرمایا نے جو میں ربیع الاول چھک دفعہ بھائی سکتا شابان اچھے بھائی جان میں بار بار آیا اس شابان اچھ کئی ناتے کے قرآن دا نزول ہویا توجہ ہے نا بابا اے پہلا چاند نے میرے وطن دا شریف عابد بھائی میں توڑا عزیز ہاں توڑا دعا گو ہاں اے پہلا چاند نے میرے وطن دا شریف اے پہلا چاند نے جس چاند نے سادات نو خوشی نصیب ہوئی غمی نصیب نہیں ہوئی یعنی یہ سارا چند عید چند توجہ ہے نا تے جڑا عید علی دیواری مو بھیڑی بیٹھو ہوئے با مختار شاہ جی با زرغام شاہ ری ہوئے بھائی جڑا عید علی دیواری بخت تٹ موٹال پہ کھڑک دینا ایڈا دا مر بختالا ہے جو کوئی نا شابان دی یکم نو استقلال دی خالق سیدہ دی توجہ بھائی تعرف کرامہ چاہ شابان دی یکم نو استقلال دی خالق سیزادی سبر دی پروردگار مستور ملکہ طہارت کربلا دی شیر دل خاتون موسن مشن رسالت علی دی محرومت المسرس سیزادی محافظ نسل امامت نسل عمران دی دوسری بطور نسل عمران دی جناب سیدہ دی آمد ہوئی اور تین شبان خامے سے آل عبا غلام عباس خامے سے آل عبا غریب نینوا زیغم کردگار سبر دا پروردگار آئینہ امامت موسن انسانیت نازم کائنات آسمان ولایت دا تیسرا تاجدار سارے سارے عبادت کرو حیدری مولا امام حسین بادشاہ دی چوری صاحب مولا امام حسین بادشاہ دی آمد ہوئی اور چار شابان بھائی جان بھائی نظیر چار شابان غریبان دی آس وفادہ خالق جناب ام البنین دی جھولی سیحن تطہیر جناب عباس دی آمد ہوئی علمال بادشاہ دی آمد ہوئی اور اختلاف روایات حاجی صاحب اختلاف روایات شوال یا پانچ شابان حسین دی پگ دا مالک سید و ساجدین زین العابدین میرے نفیس امام دی آمد ہوئی باڑیاں زندگیوں میں بھائی اور چھے شابان نو عابد بھائی اور چھے شابان نو
او شہزادہ دنیا تے تشریف لے آیا جس نو جناب عباس نے چاہ کے زین وچ سوار کیتا ہا حسن دے لال قاسم دی آمد ہوئی آج دی رات شہزادہ امیر قاسم دی آمد ہے اور یارہ شعبان ہم شکل پیغمبر ہم شکل پیغمبر شہزادہ علی اکبر دی آمد ہوئی اور 15 شعبان نو زمانہ روشن ہویا ابا مختار شاہ جی 15 شعبان نو مصطفیٰ نو نیاز دیتی نے میری کڈ بو زمانہ روشن ہویا ساڈے ہادی مہدی وارث زمانہ امام زمانہ قائم زمانہ سرکار صاحب الامر امام دی آمد ہوئی جس دی اساں تساں ریت ہیں ریایا ہیں مولا دے ظہور ورود دعائیں منگنے ہیں اور دعا پیا منگنا کہ میرا مالک سانو ہیں تا گناہگار آج دی رات صدقہ اساں تے چاہنے ہیں ساڈے مولا دا ایتھے ہی ظہور ہو جا تو اے جڑا چن ہے ایداں دا چن تے سرکار امام حسین بادشاہ دی جعفری صاحب آمد بھئی سویرے جاگا تے اکھ نہ ڈٹھائے جہاں دی ہر شاید تے زین آ گئے توجہ ہے نا ہاتھ چھوڑ کے بہنائے سویرے جاگا تے اکھ نہ ڈٹھائے انٹرنیشنل سریلا ذاکر ذاکر اہل بیت تواڈی تے میری پسندیدہ شخصیت غلام عباس رتن اللہ نے محمد انہاں دی زندگی اندر آس فرماویں مولا امام حسین بادشاہ انہاں نو اپنے حفظ و امان وچ رکھ تساں بھائی جو بھائی تے میں تاں کتا پڑھساں وطن تے تاں لوگاں نبیاں نو نہیں ٹکن دیتا تے تواڈی مہربانی ہے جو تساں سانو ایڈا وڈا سریلا ذاکر دے سامنے کھلو کے پڑھنا جی او پیادے بھی سویرے جاگا تے اکھ نے ڈٹھائے جہاں دی ہر شاید تے زین آ گئے تواڈی زندگی ہوے بھائی سویرے جاگا تے اکھ نے ڈٹھائے جہاں دی ہر شاید تے زین آ گئے دل دی دھڑکن کو ول سنبھالم تے دل دی دھڑکن کو چین آ گئے توجہ ہے نا سویرے جاگا تے اکھ نہ ڈٹھا جہاں دی ہر شاہ تے زین آ گئے دل دی دھڑکن کو ول سنبھالم تے دل دی دھڑکن کو چین آ گئے حیران تھی کہ ہوا تو پچھم جہان دے وچ اج نکھار کیوں میں او ہس کے بولی مبارک ہوی جہاں تے مولا حسین آ گئے سارے سارے بولو زندگی میں حوصلہ افزائی دا بہت بڑا شکر اللہ علیہ محمد تو کسے کمینے دا محتاج نہ فرمائے ذکر دا صدقہ جو پریشان حال ان مولا تو بڑیاں پریشانیاں دور فرماوے میرے واسطے دعا منگو مولا میری پریشانی دور فرماوے سن شور مبارک بادی دا سن شور مبارک بادی دا آکھے فطرس وہم گمان تا نہیں کلا بھرا زندگی ہووی سن شور مبارک وادی دا آکھے فطرس وہم گمان تا نہیں
این گال دا ول تقرار تھی آئے کان لا احد آئے آزان تا نہیں تے جدا پک تھی گئے کہن دی آمد دا کائنات وظیفہ کر رہی ہے جبریل دی بہن اپ پوچھدا ہے میں کو سچ دس اج ترائے شعبان تا نہیں محمد والے محمد تو سلامت رکھے بھائی ہن جناب نو میں ایک دو شعر قصیدے دے اے پروگرام پڑھیے قصیدہ حسین بادشاہ دی آمد دا قصیدہ قرآن پرانا ہو نہیں سکدا جتنا پڑھیا جاوے زیادہ ثواب ہے جڑے پچھلے بیٹھے ہو چاچا ملازم حسین جڑے تیرے پچھو بیٹھے نے مفت سن دے بیٹھے نہیں نہ نعرہ تے نہ صلوات ہا چا کے حیدری واڑیاں زندگیوں مولا توں سلامت رکھے مولا توں کسے کمینے دا محتاج نہ مولا توڑیاں دھیاں تے بھیڑی دے پردے سلامت رکھے اور اشوف زمان ٹھیک ہے جی با مختار حسین شاہ قبلہ بھی تشریف فرما ہے لیکن انہاں پڑھنا بھائی غلام عباس رتن تو بعد ہے بیٹھے بیٹھو کہ دعا کریں دے بڑے بانی ہیں قصیدہ جی جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنے عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس کے خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جس کے خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جو انسان کی صورت میں سہن علی میں آیا ہے نور کے لباتے کو حسین کہتے ہیں نوکرہ جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس کے خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جس کے خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جو انسان کی صورت میں سین علی میں آیا ہے نور کے لباتے کو حسین کہتے ہیں نوکرہ بابا میں نوکرہ سارے دا پروگرام میں میں ثانی وات پڑھا اللہ علیہ محمد جی نوکرہ بابا جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس نے اپنی عظمت سے فرش کو عرش بنایا ہے جس کے خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جس کے خون کی خوشبو نے قدرت کو مہکایا ہے جو انسان
کی صورت میں سہمی علی میں آیا ہے نور کے لبادے کو حسین کہتے ہیں گاڑیاں زندگیوں میں ملک صاحب مولا تواڈی کوشش کاوش پوری کرے میرا بھائی ملک نواز اللہ علیہ محمد دے بچیاں نو رنگ لاوے امام حسین واسطے رکھے بانی واسطے حق بندا دعا کرنی اے خوش آمد نہیں اربع پتی لوگن تے توفیق نہیں اے تا حسین دے سونے پتر اکبر دا تے امام حسن بادشاہ دے سونے پتر دا اج جشن منایا سا شاباں دا مہینہ کون حسین جس مقام اور منزل دا مالک حسین جس مقام تے بیٹھے نیاز حسین کوئی شرح نہیں کوئی تمہید نہیں شیر پڑھنا جانا جنہ دل تے بلالی دی مہر لگی ہوئی ہے شیر ایڈا وڈا بھائی غلام شیر ایڈا وڈا پڑھنا چاہنا ممبر حسین تے کھڑا خوش آمد نہ کریا جاج بان کے بڑے آئے انصاف کریا ہے تو سب پیرہ تے کھڑو کہ داد دیو ساری رات داد دین دے رہو شیر ایڈا وڈا پڑھنا چاہنا شیر ایڈا وڈا پڑھنا چاہنا تواڑی داد کم ہو سی لیکن شیر دا وزن زیادہ ہو سی انصاف کرنا جاج بان بانا پوری توجہ بھی کون حسین مردی بیجا مردی چلائے یا فتر سے کے بھاگی جگائے سارے سارے بولو بستے رہو بھائی کون حسین مرضی پیجا مرضی چلائے یا پتروں سے کے بھاگ جگائے مرضی پیجا مرضی چلائے یا پتروں سے کے بھاگ جگائے جن کی محمد پہ آکے جب چاہے چل جاتا ہے پشت محمد پہ آکے جب چاہے چل جاتا ہے پشت محمد پہ آکے جب چاہے چل جاتا ہے چل کے پشت محمد پہ سجدے کو بڑھواتا ہے چل کے پشت محمد پہ سجدے کو بڑھواتا ہے سجدہ بڑھتا ہے تو پھر یہی سمجھ میں آتا ہے اللہ کے ارادے کو حسین کہتے ہیں سارے سارے بولو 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 سخیلے سارے دا پروگرام ہے جی میں نہ کرا گاڑیاں زندگی نہ کرا بابا میں نہ کرا کون حسین کیسان و شوکت مالک حسین نیاز حسین پوری توجہ گاڑیاں زندگی اندر آدھو من کی میں بھائی مرضی پیدا مرضی چلا مہربانی زندگی ہوئی ان ظلفوں کو باغ بنائے پشت محمد پہ آکے جب چاہے چڑھ جاتا ہے پشت محمد پہ آکے پچھلے بیٹھے بھائی چڑھ کے پشت محمد پہ سجدے کو بڑھواتا ہے سجدے کو بڑھواتا ہے
حسین کہتے ہیں میں نوکرم بھائی جی نوکرم بھائی غلام عباس رتن صاحب یہ 500 روپیہ نہیں جی 5 کروڑ ہے میرے واسطے یہ میرے واسطے بڑا اعزاز ہے انہاں دی زندگیاں دراز امام حسین انہاں نوں واسطے رکھے کون حسین کو ملیا جی یہ شیر مت پڑھو اجازت ہے جی فرماندے پن بہت حسین بادشاہ دی عظمت وچ بہت بڑا شیر ہے اس تو بڑا ہور شیر کوئی نہیں ہو سکتا کون حسین پوری توجہ کی میں بھائی مرضی پہ جا مرضی چلائے یا پتروں سے کے بھاگ جگائے جن کی قسم اب کاتا ہے ان ظلموں کو بھاگ بنا پشت محمد پہ آکے جب چاہے چل جاتا ہے پشت محمد پہ آکے جب چاہے چل جاتا ہے چل کے پشت محمد پہ سجدے کو بڑھواتا ہے چل کے پشت محمد پہ سجدے کو بڑھواتا ہے سجدہ بڑھتا ہے تو پھر یہی سمجھ میں آتا اللہ کے ارادے کو حسین کہتے ہیں زندہ رہو بھائی زندگی ہو بہت مہربانی سادا جی مولا سلامت رکھے بستے رہو تیری زندگی ہو بھائی کون حسین کہ شان و شوکہ دا مالک حسین توجہ ہے نا اگلا شیر جناب دے حوالے کرنا چاہنا یقیناً چاہے سنی ہو تو چاہے شیعہ ہو سارے حسینی ہو شیر پڑھنا چاہنا پوری توجہ کی میں بھائی جیسے کہ خدا بھی ناز اٹھائے لوہ کے لکھے کو بدلائے توجہ یار توجہ باڑی زندگی ہے نہیں سارے اچھا کے حیدری جس کے خدا بھی ناز اٹھائے لوگ کے لکھے کو بدلائے جس کے خدا بھی ناز اٹھائے لوگ کے لکھے کو بدلائے پوری توجہ کی میں بھائی جس کے خدا بھی ناز اٹھائے لوگ کے فرشی کھاتے ہیں جس کے کچن کی سوگاتے ہیں فرشی کھاتے ہیں بنتے ہیں ناوار نبی کپڑے عرش سے آتے ہیں ایسے شہزادے کو حسین کہتے ہیں بولو بولو سکینہ کلندہ امام سے ناکر بابا میں ناکر توڑیا زندگیوں میں جیندے رہو بھائی اللہ علیہ محمد وستر نہیں سارے بولو ہاتھ چاہ کے حیدری کون حسین پوری توجہ کی میں بھائی جیسے کہ خدا بھی ناز اٹھائے
حسین کہتے ہیں اللہ سارے سارے بڑے بھائیین انتہائی واجب الاحترام بھائی غلام عباس رتن سے مولانا دی ڈیوٹیاں قبول فرماوے یقیناً انہیں ایک دو جاتے ون کے حاضری دیمنی ہے تو جس شہزادیاں دے نال اے جشن منصوب ہے یعنی شہزادہ امیر قاسم اور شہزادہ علی اکبر میں زیادہ لمبے نہ کرا میرے کو میں نے دعائی بڑی مل گئی دادی بڑی مل گئی وطن نالے ہو تسی بس دے رہو امام حسین تو انہوں کسے کمینے دا محتاج نہ فرما بڑی داد دعا مل گئی اس تو بعد حق نہیں بندا لیکن میرا دل لے کہ شہزادیاں دی جڑی اما پاکن اوپر دے تشریف لائے میرا دل لے کہ میں ایک شہزادے دا ایک دو شیر پڑھ کے میں ممبر بھائی دے حوالے کروں صلوات ایڈی بلند پڑھو جو نجف یاد آوے ایک اچھی اچھی صلوات پڑھو جو اچھی صلوات خوشیاں اکبر دیا خوشیاں اکبر دیا خوشیاں اکبر دیا خوشیاں اکبر دیا جلدہ بھوک پکتا بھی ہو میرے نال رال کے نال تھے جلدہ حلالی بیٹھے میرے نال رال کے نال تھے خوشیاں اکبر دیا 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 ہر ویلے کرا میں یاد جھولے لیلا دے اج اللہ کی دیا باد خوشیاں اکبر دیا حیدر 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 بولا بولا سفینان کلندر جاری دنگی ہوئے اللہ علیہ محمد تو نمستہ رکھو مولا تو انہوں کس سے کمینے دا محتاج نہ فرماوے کائنات خوش ہے اے نا خوش ہے گرے پچھلے بیٹھے ہو کائنات ابیرون بابا میرے علیہ کیا کائنات خوش ہے امام حسین بادشاہ توڑی نیاز قبول فرماوے کائنات خوش ہے کائنات خوش ہے توجہ ہے نا بابا دنیا خوش ہے کائنات خوش ہے نسل جانا سیانت دائرے شہزاد دیا مت میرے وطن شریف ہو شہزاد دیا مت سیانت دائرے خیدر بھائی اگر بھائی کون کون خوش ہے بابا خیدر چاہ جی پوری توجہ کی بھائی آج خوش ہے نظارہ جایا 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 آج شفر شبیر منایا خوشیاں اکبر دیا سارے سارے بولو حیدری لاریاں دنیا من بھائی حوصلہ نہ کرو حوصلہ زائدہ بہت بڑا شکریہ اللہ علیہ محمد تو نوستہ رکھے
لائیو نیٹ ورک والے ملتان آزاد آریا لے دوسرے میرے بھائی جڑے شاہ خرسان علی جیندے رہو مولا تو انو مزید ترقیاں دے امام حسین بادشاہ تو انو اپنے حفظ و امان وچ رکھے آج دی رات جڑی یاراں دی رات اے دسنا چاہنا جو ہویا کہ پوری توجہ کیویں بھائی اج عرش طول لاتا اج عرش طول لاتا اج عرش طول لاتا او مہدی تسرا قاسم خوشیا اکبر دیا سارے سارے بولو حیدری پاڑی زندگی ہوے اللہ علیہ محمد تو انوستہ رکھے آخری شیر کائنات با مختار شاہ جی بھائی غلام عباس کائنات خوش زوار غلام شبیر صاحب کائنات خوش دسنا چاہنا یار اے تصیحن تطہیر علی دیاں دیاں خوش علی دے پتر خوش تے جس ماں دی جھولی جناب علی اکبر آئین انصاف تا کاریا علی اکبر جیسا بیٹا ہوئے ہم شکل پیغمبر سارے بولو حیدری نسل چانا جو بی بی کتنی خوش ہے پوری توجہ کی میں بھائی آج خوش اکبر دی ماں ہے آج خوش